بعض اوقات حدیث it break پائے روچہ توروک آنا خاچنگ ہم ثواب اٹ شامل ءِ۔ لیکن بعض اوقات ننا سنگت ننے سوال کرے کہ او پیشیم تو ہم خاچیرہ، پائے بھئی روچہ نا توروک آنا کرے پیشیم تو خاچنگ اور شام آنا خاچنگ دا کل ثواب اٹ بریرہ۔ آیا حدیث کرے پائے کہ او تو ننکان نا خاچنگ رب تعالیٰ فرض کرینے، دا دے ئنا خاچنگ نا ہم شامل مریرہ ثواب اٹی؟ جی بالکل، دے ئنا ہم شامل مرہ، دا خاطران کہ او روچہ ءِ۔ اگر چاسہ کہ روچہ دار ءِ، او خاچک ہم اونا عبادت ءِ۔ دا خاطران کہ انت اسے کن مکمل جسم تے پرہیزگاری ٹی اور تقوی ٹی، دا خاطران کہ او ہچ اس ہم کنپک۔ ہاں، بہتر طریقہ بندغ دا ہیت ءِ ذہن آن تینا کشے کہ خاچنگ ہم عبادت ءِ، تولنگ ہم عبادت ءِ۔ دا اریر حقیقت ءِ۔ تو دا تو اٹ با برکت انگا تو اٹ نی قرآن خوان، نی ذکر و اذکار کرک، نی ہندا خاچنگ ءِ تینا عبادت سمجھانس، دے دے مروچ خاچسہ۔ عبادت دا تو اٹ، ذکر و اذکار دا تو اٹ، رب ءِ راضی کننگ نا تو ءِ، اور جہنم نا خلاصی نا دا تو ءِ، رحمت نا تو ءِ۔ نی دا تو اٹ خاچسہ تو اللہ قرآن ءِ دے خوانک۔ صحیح۔ بالکل۔ اور مغفرت دے طلب کیک۔ دا تو آن نی زور و قطار اٹ اوغ رب ئنا بارگاہ ٹی، اے رب کریم، دا مچ سال ای گناہ کرینٹ، اے رب کریم، کنے آن دا گناہک سرزد مسنو، اے رب کریم، داسہ ای نا بارگاہ ٹی بسنٹ، نی فرمائفینس کہ دا تو کنا ءِ، دا نا تو اٹی زندہ اٹ، اے رب کریم، نا تو اٹی عبادت کننگ اٹ، نا تو اٹ ذکر و اذکار کننگ اٹ، نا تو it the کتاب کلام مجید ءِ خواننگ اٹ، اے رب کریم، دانا صدقہ ٹی کنا مغفرت ءِ فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھاز گچین مفتی صاحب۔ مفتی صاحب، اسہ سوال اس ننے آ داسہ بسک کہ روچہ نا تو اٹ نن عموماً خننہ کہ اسہ صدقہ فطرانہ مریکک، فطرانہ کرے، اراک کل ایترہ فطرانہ۔ اسہ فطرانہ نا بنیادی مسخت انت ءِ؟